بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله الطيبين الطاهرين. اليوم راح ناخذ موضوع الـ Integrated Management of Childhood Illnesses. هذا برنامج تبنيته الـ WHO واليونيسيف. The specific objective of this lecture, at the end of this lecture, you will be able to enumerate most common causes of under 5's death in developing countries, define the IMCI, the Integrated Management of Childhood Illness, identify objectives of IMCI، شنو الأهداف من هذا البرنامج. Discuss elements of IMCI، draw charts showing summary of IMCI for children for 2 months to 5 years and 1 week to 2 months. فشنو الـ IMCI أو الأسباب الموجبة إلى تبني هذا البرنامج. Yearly there is about 10 million children die in developing countries before they reach their fifth year. 17 of these deaths are due to these five conditions, اللي هي acute respiratory infection, mostly pneumonia, diarrhea, measles, malaria, or malnutrition. وفي الغالب انه combination of these conditions، يعني بعض في غالب الأحيان انه من نجي نفحص الطفل بشكل دقيق قد نجي نلقى اكثر من حالة من هذه الحالات الخمسة موجودة في نفس الوقت عند نفس الطفل. وهذه تمثل احصائيات الحدوث these five conditions. فنشوف انه المالنيوتريشن موجود في اغلب الاطفال بحيث يشكل 45%. فالطفل يجينا دياريا، يجينا respiratory tract infection، زين، لكن غالبا انه ويا مالنيوتريشن او ويا other condition of these diseases. So every day millions of parents take children with potentially fatal illnesses. يزورون المراكز الصحية and outpatient department of hospitals. In some countries, 3 in 4 episodes of childhood illnesses are caused by one of these five conditions, and most sick children present with signs and symptoms related to more than one. This overlap means that a single diagnosis may not be possible or appropriate. لأن قلنا إنه غالبا إنه أكثر من سبب من هذه الأسباب اللي ذكرناها موجودة. And that treatment may be complicated by the need to combine therapy for several conditions. بحيث يغطي diseases اللي موجودة. Surveys of the management of sick children at these facilities reveal that many are not properly assessed and treated. فالبحوث والدراسات اللي تم إنجازها
في مراكز صحية in developing countries شافوا الحاجة إلى برنامج أنه يغطي هذه الأمور. At this level, in most developing countries, diagnostic support such as radiology and laboratory services are minimal. في أغلب مراكزنا الصحية أو هم يتكلمون على المراكز الصحية in developing countries اللي تشمل دول بعد أكثر يعني من العراق يعني بحالة يعني تجهيز المراكز الصحية في أفريقيا في زين، ولو أنه بلدنا حقيقة الآن أيضا يرثى له في تجهيز يعني كثير من المراكز الصحية خصوصا المراكز الطرفية في الأرياف في القرى النائية. Drugs and equipments are scarce combined with an irregular flow of patients. يعني المريض في أغلب الأحيان أنه ما يجي في حالة يعني بداية مرضه. Healthcare providers at primary healthcare centers have few opportunities to practice complicated clinical procedures. وأيضا قلة الخبرة في المراكز الصحية زين، وفي بعض المراكز اللي هي في المناطق النائية قد يكون قد لا يكون الطبيب هو المشرف على العلاج، قد يكون أنه فد ممرض صحي زين ويفتقر إلى الخبرة هو المشرف على العلاج. Instead, they must often rely on history and sign and symptoms to determine course of management that makes the best use of available resources. فالشيء البديل أنه لازم أنه نبتكر في البرنامج اللي يعتمد على ما موجود عندنا ويتم تدريب الكوادر على هذا البرنامج بحيث أنه كيف يتعاملون مع الهستوري مع الساين والسيمتومز وكيف يوصلون إلى المانجمنت to make the use of the available resources. So the WHO and UNICEF developed a strategy اللي نسميها الانتجريتد مانجمنت of childhood illnesses. Integrated يعني متكاملة، بما أنه قلنا أنه راح يكون التركيز على الفايف مين كوزز of the childhood illnesses. بعض الأحيان يسموها IMCNI لأنه بالبداية كان يشملون تقريبا من 2 months and 2 5 years، بدأوا يشملون حاليا من 1 week إلى 5 years، فضافوا الآن باعتبار neonatal IMCNI for childhood and neonatal illnesses. This strategy combines improved management of childhood illnesses with the aspect of nutrition, immunization. يعني الطفل احنا يجينا قد يجي الطفل بسبب انه عنده دياريا او upper respiratory tract infection، ف راح نطبق عليه في استراتيجية تفحص حالته الغذاء التغذوية، تفحص السكجول مالت الاميونايزيشن، هل هو ماخذ اللقاحات اللي مفروض ياخذها، وين واصل بيها. الكثير من الاطفال قد يعني ما يجون بانتظام، ف
فهذا البرنامج يبطي علاجات، انه اللقاح المتأخر هل ممكن ان نعطيه؟ زين، هل انه نتجاوزه؟ ف other important disease prevention اللي هي in addition to health promotion elements، إضافة إلى أنه نحسن الصحة العامة للطفل. الـ objective of the IMCI are to reduce deaths, frequency and severity of illness and disability, to contribute to improved growth and development. إذن مو فقط الديزيز، قلنا نيوتريشن و بروموشن اوف ذا جنرال هيلث. This program relies on case detection using simple clinical sign and treatment. قلنا احنا ما راح نعتمد على مؤسسات صحية تمتلك مختبرات متطورة، راديولوجي كذا، فنعتمد على الريسورسز الموجودة، فبواسطة التدريب على هذا البرنامج شلون نوصل إلى البيست ديتكشن. Few clinical signs as possible are used. The signs are based on expert clinical opinion and research results, and strike a careful balance between sensitivity and specificity of the signs and symptoms. بمعنى أنه هذا البرنامج اللي صممه طبعا هم ناس خبراء اعتمدوا على بحوث أجريت على الأطفال في مناطق بالديفلوبينج كانتريز. زين، وكيف يعني يتوصلون إلى الدياغنوزز من خلال few sign and symptoms. زين، ب sensitivity و specificity اللي هي reliable. احنا أخذنا في محاضرات السكرينينج أنه السنسيتيفيتي والسبيسيفيسيتي ما ممكن أنه نوصل إلى أعلى ليفل بيهن، لازم يصير فد موازنة بيناتهم. فإحنا ماخذين السنسيتيفيتي والسبيسيفيسيتي. Sensitivity measures the proportion or percentage those with the disease who are correctly identified the signs. In other words, it measures how sensitive the sign is detecting the disease. لذلك السنسيتيفيتي هي التو بوزيتيف على الـ true positive على الـ false negative. The specificity measures the proportion of those without the disease who are correctly called free of disease by using the sign. فإذا الـ specificity يعني نقدر نسميها الـ true negative rate، اللي هي true negative على true negative زائدا false positives. سلبين ليش ما يشتغل؟ احنا اذا نقسم على ضوء الديزيز
على ضوء الديزيز إلى ديزيز بوزيتيف وديزيز نيجاتيف. وعلى ضوء التيست إلى أيضا تيست بوزيتيف وتيست نيجاتيف. فيكون داخل الجدول التقسيم على ضوء التيست، فهذا التيست بوزيتيف وهو هنا قالنا يا بوزيتيف انه ديزيز بوزيتيف فنعتبره بوزيتيف تو بوزيتيف. هنا ايضا قالنا يا بوزيتيف لكنه بالحقيقة هو not have the disease، فاذا هذا false بوزيتيف. هنا تيست نيجاتيف لكن بالحقيقة هو have the disease فهذا false نيجاتيف وهذا تو نيجاتيف. فإذا السبيسيفيستي تو نيجاتيف على تو نيجاتيف على فولس بوزيتيف. إذا يمثل لنا هذا الخط. والسبيسيفيستي هو الـ rate of the true positive، true positive على false negative. إذن الـ IMCAI allows a healthcare provider to determine شنو الـ يعني هو يقدر يسوي determine if a child should be urgently يعني بعد ما يفحصه ويشوف السين والسيمتومز. If the child should be urgently referred to another health facility يعني إذا شاف أنه الكونديشن مالته ما ممكن تتعالج بالمركز الصحي والحالة he have a danger sign so should be urgently referred. زين. أو if the child can be treated at first level facility example with oral antibiotic antimicrobial ORS قد يحتاج إلى حتى IV fluid زين داخل المركز الصحي حسب الإمكانيات الموجودة، أو قد يحتاج فقط إلى advices و deliver the patient to the home مع أنه ينصح بأمور معينة. زين. وشنو الحالة أيضا يوصف له الحالة إذا كان يحتاج إلى الرجوع للهوسبيتال. The core of IMCI strategy is focused on the most important causes of death اللي هي the five main causes due to diarrhea, acute respiratory tract infection, malaria, measles, malnutrition. The complete IMCI case management process involves the following elements. هنا نجي لل series اللي نتبعها. First, assess the child by identify danger signs. عندنا فد مجموعة من الدنجر ساينز، إذا لقينا واحد منها هنا not related to specific disease only، هذه وين ما أشوفها أعتبرها danger sign.
وطبعا احنا المخططات الرئيسية زين و how to assess how to manage راح ناخذها in the following lecture. Two, asking about the four main symptoms in all children for cough or difficulty breathing, diarrhea, fever, and ear problem. Carrying out further assessment if main symptom is reported. Reviewing the nutritional and immunization status in all children. نشوف الكارت مالته اللقاح مالته نقيس الوزن مالته نشوف الطول للطفل ونقارنه بجداول عندنا اللي هي الجروث تشارتس ونشوف هل هو يحتاج الى سبورت او لا. 2 classifies the child's illness. بعد ما شفنا الساين والسمتوم مالته لازم نوصل الى classification. For each illness is classified according to whether it requires هل يحتاج الى urgent referral بعد ما شفنا الساين والسيمتوم هل هو عنده danger sign فيحتاج الى urgent referral هل هو يحتاج specific medical treatment and advice هل يحتاج simple advice on home management. After classification نجي إلى مرحلة specific treatment. If the child has to be referred urgently to a hospital, give only essential treatment before departure. يعني إذا كان have a high fever ممكن نعطي antibiotic. نعطي باراسيتامول نعطي الفيرست انتيبايوتيك ثيرابي ونسجلها يعني ضمن الريفرال ريكورد مالتنا حتى بالمستشفى يكملون عليها. Since most children have more than one illnesses. Practical treatment instructions are carried out. ايضا نعطي ادفايس وانستركشن على ال teach the mother how to administer all drugs. زين يفضل انه نراويها شلون تعطي شلون الكميه تحسبها نقلل لها بايش الساعه. To increase fluid intake during diarrhea and to treat local infections at home. ايضا نعلمها شلون تعطي الفلويد والكميه مالته. The mother is advised on the signs which indicate that the child should immediately نعطيها أيضا معلومة عن يعني أنه تعالج بالبيت لكن إذا شافت فد مجموعة من العلامات الموجبة إلى أنه ترجع إلى المركز الصحي حتى يعاد تقييمه. ايضا قلنا النيوتريشن اسسمنت فيدينج از اسست اند كانسلنج اوف ذا مذرز اون فيدينج ا بروبلم از بروفايدد فولو اب انستركشن فور فاريوس كونديشنز ار جيفن وين ذا تشايلد ريتيرنز تو ذا كلينيك اف نيسيسري ري اسس ذا تشايلد فور ا نيو بروبلمز. إذا جاءنا الطفل مرة أخرى ممكن أنه نعيد تقييمه. لأي حالة من الـ 5 causes راح نشوف أنه أكو جداول. إحنا اليوم بس هذا الجدول نشوفه ك يعني كمثال. راح نشوف انه اول شيء مقسم الى signs
اللي هي تشمل الاسسمنت مالتنا according to the sign and symptom. We assess the condition of the patient. يعني ونشوفه انه ملون بالوان مختلفة. فإذا لقينا these signs we classify مثلا هذه الجدول مالت الدياريا، اكو جدول لل respiratory tract infection، اكو جدول لل ear infection وهكذا لل main symptoms اللي او ال main diseases اللي تكلمنا عنها. ف إذا لقينا signs of danger signs راح we classify as severe مثلا هنا dehydration بحالة الدياريا، وهذا يحتاج إلى referral طبعا ويحتاج إلى first dose treatment قبل referral. زين هذا نعطي اللون الأحمر اللي يعني إنه danger. some dehydration إذا لقينا these signs اللي راح نتكلم عليها إن شاء الله بالمحاضرة القادمة. We classify it as some dehydration and we give the child these specific management measures. إذا ما لقينا the above sign and symptoms فإذا الطفل not enough sign to classify of some or severe dehydration ما نحطه بهذه الكلاسيفيكيشن، هاي سيفير ديهايدريشن، هذا هنا سم ديهايدريشن. ف راح نعطي نو بتصنيف انه نو ديهايدريشن وجيف هيم انستراكشن of how to manage. يحتاج انه شحن الحاسبة. اي فجيف instruction للمذر how to manage the child at home. زين وشلون تلاحظه واذا صارت مثل ما قلنا بعض الساينز اللي تستوجب رجوعه للهوسبيتال. هذا فلو تشارت يمثل لنا يعني الخطوات فتقروها، انه اول خطوه assess the child، بعدين كلاسيفاي هسه شلون سوينا بالدياريا. زين اذا لقينا الدنجر ساين يعتبر سيفير ديهايدريشن، اذا لقينا بعض الساين والسيمتوم اللي اقل سيفيريتي نعتبر سم ديهايدريشن، ماكو نعتبر نو ديهايدريشن. فالكلاسيفيكيشن راح نطلع منه انه هل يحتاج الى ارجنت ريفرال او نو ارجنت ريفرال. الارجنت ريفرال شنو يتوجب علينا؟ اكو بريفرال تريتمنت، يحتاج انتيبايوتيك، يحتاج انتيبايوتيك. مثلا طفل عنده خلنا نفرض فد فت، شلون لازم ناخذ ما ندزه هو بالفت، لازم نعالج ذا فت. زين فهذه يعني المخطط مهم. الكونكلوجن الانتجريتد مانجمنت اوف تشايلد هود illness او انتجريتد مانجمنت اوف تشايلد هود اند نيونيتال illness في اي ام سي اي او كويس يطو اي ام سي ان اي از ا استراتيجي combined management of illness of children less than 5 years of age and taking care of their nutrition
immunization and other health promotion aspects. The core element are assessment. نبدي بالassessment بالبداية بعدين according to the assessment according to sign and symptom يجي الclassification هل هو an urgent حالته urgent or non urgent المانجمنت مالته نزل المستشفى بالمدينة أو نعالجه بالمركز الصحي أو ندزل البيت يعني ونعطيه advice زين هل يحتاج إلى treatment we give the treatment أيضا نواقب الفيدنج assessment and counseling الكور مالت هذا البرنامج أنه إحنا يعني حقيقة هذا مو فقط موجه للأطباء يعني الكوادر التمريضية تدرب على البرنامج الـ IMCI بحيث أنه ممكن فد ممرض صحي في مركز صحي في منطقة نائية ممكن هو يقيم يسوي assessment ومانجمنت للشيلدرين زين according يعني هذه تكون على شكل جداول فيمشي على الجدول will not miss thing ف يعني راح يمشي على جدول الدياريه زين ويأشر أمور ويسوي diagnosis وكذا على الدياريه ماكو دياريه يعني راح يتركه أو يكتب نو دياري بعدين يمشي على جدول فبما أنه راح يمشي systematically يعني will he will assess good and thank you for your good listening.